یہ کنن ہوند حیا کیا گو کنن ہوند حیا گو کی چپے جی نے حرام بوزن کی چپاس نہیں تم اناشید بوزن کی یمن اناشیدن اندر بالکل تار آسی گون آسی باقی چیز آسی چپاس نہیں ناچ تو نغم بوزن کی یہ چھ داجن وبدنک سو سبب یو سبب نے تو مز محسوس ہکان کر مزہ چھ لگان علامہ ابن باز رحمۃ اللہ علیہ سو اکی جائے کران بیان کہ شخصن یل سوال کور دپنس ہے یم از یم اناشید وغیرہ چھ آسان اناشید یل یم پران چھ پتہ چھ یوان یمس شخصس متعلق سوال آو تم سے چھ سرور یوان باقی چیز یوان وغیرہ دپنس امس شخصس پزے ایمانس احتساب کرن یہ شخصس پہ ایمانس کرن احتساب یہ ایمان سی پہ کن یہ بیئی کن چیز پہ ام سندس ایمانس گھس زیادہ چیز سپدن قرآن بوجھت اس قرآن بوزنس پہ یہ تنگ اس قرآن بوزنس پہ یہ شخص پسر گویا کنن ہز امانت داری سہ گو یہ حیا کہ ثاسک یمو کنو سج کیا بوزان ثاسک نہ حرام کت بوزان کی چن کن آسن حرام اس مز مبتلا کی اس کے نیکس معروف حدیث مبارک اندر ابن عباس رضی اللہ تعالی عنہ کران بیان دبا بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمود من تسمع حدیث قوم وہم لہو کارہون لوکن ہزن کتن تھوون کن زنفر ترنفر یا من زبت یم لٹ پٹ کت کران مگر یہ تو اس یمن کی یہ سن کت گھس نا بوزن بی سن یہ کت بوزن اس تم ناپسند مجھ چھ لٹ انسان کت کران کمرس من ترو کرن کت مگر بیا شخص آو یہ کن دارت ات دروازس کیا ون یہ فتن اس مز موجود مل نش مز آش مز مل عام نفر من تو یہ مرض داخل گمت کس کت کر تاکہ بہ دم بیس امچ خبر تاکہ ام سی کر فتنس مز مبتلا ہس گھس کر بادل احیان کن شخص سی کت کر مگر موبائل چالو تھوم امس ریکارڈنگ کر منع یہ چیز یہ شریعتن تہ منع یہ قانون تہ منع گڈ پزی چھ امس شخص کنزٹ اجازت ہن بہت چھسا چھ یہ کران یہ شریعت من صحیح یہ تہ چھک نہ صحیح کت کر بلکہ یہ چھک نہ صحیح کام کر پتہ دروازس کن درتم کت بوزن چھے نہ خبر امیک سزا کوتا یو سزا نت دنیا مز برداشت کرت ہکھ تک کیا کرک برداشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کور بیان یمس شخص سن خاصلت یہ اس قوم چن کتن آن درت بوزان حتیٰ کہ یہ قوم آم لوک آ ناپسند کران یہ سن کت گوس نا کہیں بوزن صبح فی اذنیہ الانک رسول اللہ صلی اللہ علیہ وسلم کور بیان تمس شخص یہ من کنن مز تراؤن آنک آنک گو رسا رساس اس ناگ ونان یہ ناگ یہ تمس مذاب کرت دار دن کت مز کنن مز تمس شخص یہ لکٹ گناہ کی وعید